هموطنای عزیز و درود خدا بر خانواده شما. امیدوارم همه خوب صحت سلامت و سربلند هم باشه. از یکی که شما خواهش میکنیم که برای بازنشر کردن این نوار و بگیم که فکر اندیشه خود را نوشتن به طرف نباشین، سهم خودتون نگذارین. این نوار یعنی که این نام این نوار بگیم که معلوم فابریکی روس دو راکت در بگیم که پولشا زد. دو راکت روس در پولشا زد، آدما مردن. دو کس فوتیدگی به خبرهای بگیم که رسانوی دو کس فوتیدگی است و گویم که چندین کس دیگر مجروح است. روس گفته است که من یعنی که سلوچای نرفتگی است، یعنی با گردن نگرفته ایستادن از ما نیست گفته. اما گویم که امشب روز مردم گویم چیز پولشا سیاستمدارای پولشا و حربی پولشا البته که برای او جواب شمیتا زیان روس در همه جا میرسد. در کجایی که روس نباشه کو زیانش میرسد. نبودگی جاش دم پدنالت زیانش میگذرونه. اگر یک قشلوق یک جایی بگیم که یک دهخانه کارکردگی جورا بگیم که راکت قطعی میزنه روسیه، یعنی تقریبا خیلی مسافه دور است. نباید قدر مسافه دور ده بگیم که خطا کنن راکتشون. برای همو برای روسا باوری نیست، برای روس اصلا باوری نیست. یکان گرم شما باور نکنید. البته ما پیگیری میکنم خبرها را با امروز کنی چی میشود و گویم که چی گپ چی خبر هست. اینا من از نگاه من یعنی زدگیش منطقه اروپایی را سببش که روسا را قبول نکنن. اینا چند کما زن و زنی کردیم، دو کردیم و گویم که گفتیم که مردم روسا یعنی که اونایی که جنگ نمیخواهند کردن قبول کنین. لوچی اما ارمیای پوتین کمتر شود. اگر ما او را قبول نکنیم، او را توپیک دماندن بگیریم، و یک راه دارن جنگ. چندین جا در نوتا کردیم، انا در پشتاشو نوشتیم، روان کردیم و برنامه را گفتیم که همین خیلی است. از آن جمله بگیم در کنفرانس هم در اینجا با چندین انسان واخری کردیم، انسانایی که تاثیر داشتن. عیناً همین مسئله را ماندیم. شخصا من خودم عیناً همین مسئله را ماندم و شما دیدین که یعنی بعد از همین کنفرانس OBSE و گویم که این چیز قبول شد. روسایی که جنگ نمیخواهند، جوانایی که جنگ نمیخواهند، اروپا اونا را قبول کردن در شروع کرد. و امروز از نگاه من گویم روس یعنی راکت زدن با اروپا و منطقه های اروپا، شاید فردا لیتوا را بزنه، بس فردای دیگه لاتویا را بزنه، بعد از او چخیا را بزنه، شاید هر جا را بزنه. یک اسنونای روس همی پولشا را بسیار بد میبینه. پولشا را برای چی؟ برای که یعنی برای آزادی خیلی زیاد قطعی روسا جنگیدگی هست و از آن جمله یکی از نمونه آزادی که بگیم چخیا و لاتویا و لیتوا و گویم نمونه آزادی این کشورها از روسیه این پولشا هست. یعنی که همه قسال بربه بردگی زدگی گویم که آزاد کردگی خدشه و نمونه شدگی است برای دولت های گرد اطراف. برای همون خیلی گویم که پولشا را بد میبینه روسیه، خیلی بد میبینه، خیلی نیکو گرنی بد میبینه. انا گویم که پولشا را زده است.
من فکر کنم این نشانه همونه هست که اینا میخواهن همین خیلی بین اروپا باز کنفلیکت بدوزن تا که آدمای او را قبول نکنن، تا که دیگه همون روسا را پریزیونای وازرست یا که جنگ میکردگی وازرسته تا که گویم که چی نکنن، تا که قبول نکنن. من فکر کنم مقصد همی است، به همین مقصد زدگی هست. چی با باری بگیم که سرحد بلاروس و اوکراین یعنی که منطقه نزدیک است، چندین راکت ها زدن. برای چی؟ سوال یک راکت اشبکه کده بلاروس یاده نغلطی. مثال میگیریم، عادی ترین مثال و عادی ترین سوال. برای چی یک دونه راکت در بلاروس نغلطی اشبکه نکده؟ چی با اشبکه کدن امروز که تو که در پولشا بغلطه میدونی نمیدون؟ یعنی که همین کمبودیا را دیده ایستوده. این خطاگی نیست. اگر که اینا بگن که ما خطا کردیم، من ایره خطاگی نمیگم و من ایره میگم که قصدن هست، قصدن زدگی هستن، یعنی خطاگی نیست. برای که زیاده از 300 راکت خرد و کلان در مرز اوکراین و بلاروسیا یعنی منطقه های نزدیکی بگیم که بلاروسیا را مرز با اوکراین داشت، تا حتی که بگیم تا همون چی ها را زدن، نامش چی است؟ همون قوای برق میکردگی، همون ستانسی هایی که بگیم اتمی ستانسی ها و غیره ها را گرد اطرافش چندین ستانسی ها را زدن، چندین بازه ها را زدن، همه را زدن. از کیم که جا ایستاده زدن که تقریبا اگر بگیریم تقریبا بین بلاروسیا و بین همون سرحد یعنی که منطقه ها داجی کو 5 کیلومتر هم 3 کیلومتر هم کو مسافه نبود زدن همونجا را. اگر شما جنگ بدروین و جای های زدگی او را ببینید، چرا همین قدر مسافه ده 3 کیلومتر خطا نکردن، 2 کیلومتر خطا نکردن که طرف مرز بزنن، یگان جا را بزنن و این مینا بگیم که 16-18 کیلومتر اینو خطا میکنن دیگه طرف میزنن. برای چی؟ میگه که این خطا نیست، این قصدن هست. اگر نظر کنید این مینا چی با پولشا در نزدیک چی شدن، در طرف پولشا را زدن در همون سرحد اوکراین را و بگیم اینا یکی بارا 16 18 20 30 40 60 کیلومتر هم خطا میکنن دیگه طرف میزنن، یعنی که داخل پولشا را میزنن. چرا یک روز هم بگیم که بلاروس را نزدن، یک راکت هم یک تیر اتومات هم نغلطید اون طرف ده سرحد ده. برای که این خودش معلوم است دوستای عزیز، یعنی که این همه این ساخته بود، بافته بود و قصدن بود، یعنی قصدن ساختن، بافتن و زدن. اینجا گفتن که ما اتکاز میکنیم، سلوچای نزده ایم، یکی بگیم که سلوچای نمیشه و البته که من امیدوار هستم پولن پروگرام آخران مدل قطعی آخران ویندوز قطعی یا تجاوز میکنن، تربوت میکنن و او شرب برای راکت زدگیش بگیم که همچون نمیدونم چقدر باید روسیه در نمامن پلاتیت کنه ای طرف ده. و جنگ اوکراین و جنگ بگیم حمله روسیه در اوکراین ضررش در خود زمین پولشا یعنی زمین یک کشور سیوم بگیم که رسید امشب روز ده. البته این خشکننده نیست، این خشکننده نیست که مثال گیریم این کارا میکنه. باز همون میگم که اگر سر شود شخصا ما گویم که یعنی همون لینیای اول ده میرم فرونت ده اگر جنگ سر کنه همین طرف. ما میگم که باز هم یک افسوسی ما همون است که اگر هموطنای ما کم ترک یک حرق میداشتن، دخ میداشتن، غرور میداشتن رنگ دیگر ملت، ولی در این مومنت باید ما چندین تمام قربانی میشدیم و چندین تای دیگه ما در بگیم که فرونت در اوکراین یعنی زید دشمنی بشریت در روسیه دشمنی بشر است، واقعا دشمنی بشر است. باید ما جنگ میکردیم، باید قربان میشدیم، باید جنگ میکردیم، باید قصدی بابای ما را کشتگی نابود کردگی است، باید ما قصدی او را میگرفتیم و باید ما قرطقی روسیه بگیریم که 70 واگن چیلو را
возврат ка обратно ба мо барои экономикамон даркор аст. биёр ту дуздидагӣ 70 соли дига моро ғулом карда кор фармондагӣ пахта ҳама чизи моро гирифтӣ рафтӣ барои деҳқоно шеър хонда пахтачино да медали тилло дода пахта чӣ буд бо шеърам доштанд дасти пахтачин тилло чун мечифта антерия шеъро доштанд шеъро бофта бигем ки ҳамара зачумарид кард ҳаманамо 70 сол бурдагӣ ҳамун чиз пахтара пулоша возврат кард ту россия сохтӣ ба пули деҳқоно ба пули ӯзбекистон ба пули тоҷикистон ба пули қирғизистон тиллоша канди бурдӣ ураноша гирифтӣ рафтӣ ҳамин россияра ба пули дунё ҳамин дуздида сохтагита москвата пули дузди қати сохтӣ ҳама ҳамин шаҳрҳои гирд атрофта ба пули дузди сохтагита 90% пули дузди аст пули азия аст пули африка аст ҳама ҷора дуздида овардан ина бояд мо талаб кунем факта айрӯи таърих 70 вагон тиллора қиматша имрӯз вастанавид ки барои моро барбигардон то ки мо бигем ки дар экономикамон истифода барем аммо мо чӣ кор мекунем мерем патинкаи путин мелеса президенти мо ва ин чиз бузургтарин хато аст яъне аз он ҷумла лукашенко бояд инами виборе ки охирон шид ку бигем ина духтарак бирид бояд отступат мекард яъне ай ҳамин қадар геморрой ай ҳамин қадар проблема ку уже халос мешид мерафт тамом халос мешид мерафт ҷошто отступат мекард хубтар буд ман фикр мекунам ва аз он ҷумла эмомалӣ раҳмонам вақте ҳамин мардум хест бояд ту отступат кунӣ имрӯз ки ту агар қафо нагардӣ ана ки дар дохили проблема бидро ана ки бирақсака ана ки биҷунбонака бибинем ку чанқа мерақсӣ чанқа меҷунбонӣ кришати отат тамом кард реально тамом кард ин яъне нишонаи ҷанг эълон кардан ба Польша аст дар минтақаи Польша ракета задан яъне аввалин фронта Россия дина эълон кард аввалин фронта эълон кард ба ҷанга тарафи Польша барои ҳамин дӯстои азизам дари хеле бигем ки ба умеди урус нашен ва душмани на танҳо тоҷику ӯзбеку қирғизи қазоқ аст душмани башарият аст урус ба худо қасам душмани башарият аст дар тамоми ҷо ки ё зиён мерасонад яъне ман рус халқша намегӯм ҳамин сиёсатша гуфта истодам рус гуфта дар ҳамин сиёсатш дар назар дорам халқша ҳамин сиёсатш кам нест халқам ҳай сиёсат кам нест кам тарак бо фарқкунанда аст кам таракак фарқкунанда аст барои чӣ рус ин қадар тоҷик кушт ва касе даҳанша ҳуй накард ва касе гап назад агар ки ҳамун давру замон инаку зуршон омад мерафтиянд тоҷикистон чӣ ба ӯ вақт туризм намерафтанд тамошо намерафтанд то ки аз менталитет огоҳ бошанд то ки бигем ки якдигара наздиктар бишносанд чӣ ба туризма сахт накарданд байни дӯстӣ чӣ ба роӣ накарданд имрӯз зуршон биёя уруса аввалин ки ҷо гирехт одаме ки тура мекишт тоҷикора чурка мегуфт чурбан мегуфт зурш омад аввалин хонаи ту гирехтанд давидан рафтанд аввалин ки ҷо гирехтанд аввалин грузия гирехтанд зада будан нобуд карданд давлатша бирида буданд ки ҷо гирехт аввал грузия гирехт аввал ки ҷо гирехт тоҷикистон гирехт хонаи чуркҳо гирехтанд хел аст яъне ки ӯро бо ки қабул кард чурка аввал қабул кард одами солим дига ӯро қабул намекард европа ҳолиам русо ку гуфти ҳамун гапо эълон кунав митинг кунанд дар навҷа зону хати бишинанд бигӯянд ки Астанаев ташаккур ки ин қадар даводав кардӣ ки мардуми руса европа қабул кунад ин қадар навис кардӣ ин қадар даводав кардӣ ин қадар дарора куфтӣ ки эй инсоно қабул кунед русора қабул накунед агар ҷанг давом додан мегирад ки имрӯз ё қабул кардана сар кардан ина ин қадар инсоное ки даводав карданд ки бояд шуморо қабул кунад ин русора бояд натури благодарни бошанд ки ин қадар авлодои моро киштан ин қадар бигем аҷдодои моро киштан омадан бобои моро киштан ва моли мулки моро торош кардан боз ҳам имрӯз бо мо айпишти ё гап задем ки қабул кунанд инора набоша ҷанг дурандароз мешавад
اگر که سالدات در اونجا ریسک نه هیچ گرفتن نتونه او را میقپن مجبور جنگ روی میکنن شانس بتین بگریزن و سالدات کم شود وی نه قدر داوده و ما کردیم در اروپا و در یورو پارلمنت در دیگر در آن و در OBC باید قدر داوده و با ما کردیم شرط نیست همه را رسانوی کنیم گفتی همو گپو قطعی ما صورت بگیریم بمونیم در اینترنت این ما کردیم این ما کردیم نه این چیزی بود که برای بگیم که جنگ کم کردن بود یعنی همون چیزی که فکر میکنیم چیکار کنیم از در همین جنگ کسی میگه که من میرم جنگ میکنم و کسی دیگر میگه که بیز من ایده دارم که همین یاردم میته کسی پول یاردم میته کسی مال یاردم میته کسی جانکی یاردم میته قوایی یاردم میته کسی فکری یاردم میته اما از همین یاردم های اکتش که من خیلی در زدگیم خیلی دیپوتاتو قطعی ششتم خیلی انسانو قطعی انسانو قبول کنین این را اروسا را جواناش قبول کنین اگر شما قبول نکنین او در توپی کن او را هم قپیده بزواری که روی کردن میگیرن جنگ ده شانس بتین برای گرفتن اونو شانس بتین یه مدت سالدات کم شود دیگه جنگ میکردگی آدم نمیمونه در اونجا همه میگریزه این قدر داوده ما برای خاطر هم اوکراین کردیم هم خاطر بشریت کردیم که تو که همین جنگ تستر تمام شود همین ارمیش تستر کم شود دیگه جنگ نکنه و امروز سبب هم یکی از سبب هم همیشه دیگه بود که امروز زد خود زدستن امروز زد خود زدستن دیگه نمیتونن پوتین یا که عزیز زیاد بگه موبیلیزاسیون کنه یا که عزیز زیاد بخزونه برای که خلق ریال نفهمیده است دست باید که جب روند خلق نمیروند زشی ترادی نده خلق برای غصب کردن خونه یک کس رفته ایستادن برای همون هیچ که نمیروند موبیلیزاسیون ده لباس ندارن لباس نداده ایستادن دروغ است این چیزو و امروز سرکلپا زدگی نمیدونن خودشون چی کار کنن امروز دیگه قوای موبیلیزاسیون را تامین کردن ندارن مگر هم رنگ 41-45 کنه 12 نفر دیگه автомат بتاوه دوای بگم پریود بزنین بگیرین و این گپ خیلی قدیر فهم گفت جالب نکنین ما چیز نداریم بزنین ایو را بگیرین یعنی открыто با دزدی уже چیکاده ایستادن 41-45 هم خیلی دیگه است یک پیلتا کمون دودگی 12-13 نفر ده همین اورا گفتگی یا پیلتا کمون قد 13 نفر دویدگی بزنه نمسورا چیزوشونا بگیره همین پروگرام قطعی جنگ دختگی است امروز هم روسیه 41-45 پروگرامش استفاده برده است در عصر 21 دیمین ارمیای دنیا از یمی گفته است بزنین بگیرین جالب نکنین که شما چیزی نداره امروز تامین کردن نمیتونه موبیلیزاسیون شه امروز موبیلیزاسیون کردن دا دیگه بودجه نداره موبیلیزاسیون کنه ولی میگه که ما از تنویل موبیلیزاسیون را دروغ میگه که این انسان بخیزه پروستا تک گفت که همون گپو منطقه گرفتگیش پارتویا بگریزه و میگه که نه ما موبیلیزاسیون نمیکنیم ما بس کردیم ما بچهای خوب شدیم نه پروستا میدونه که بودجه نداره موبیلیزاسیون کردن شرایط نداره لباس نداره оружие نداره موبیلیزاسیون کرده چیکار میکنه او روز کجا میبره уже خیلی موبیلیزованی ها چقدر کانفلیکت کرده ایستادن یعنی برو اومدن میگه تامین کنه نه قلن خود میدونه نمیره برای همون دوستای عزیزم با امید نشین و دشمنی بشریت بگیم که دینا دو تا راکت زدگی است در طرف پولشا یا تامنه دو تا گویا که اشیبکا قطعی زدگی است اگر در 8 ماه جنگ شما 9 ماه جنگ شما سال شده ایستاده است اگر اشیبکا میکردن چی با یک راکت اشیبکا طرف بلاروس یا نکردید چی با یک راکت اشیبکا طرف دیگه جو نکردید چی با اشیبکا تون ایمینا در پولشا اومد شید چی با ایمینا پولشا در اشیبکا کردید این اشیبکا نیست این قصدن بود ولی خیسته زورش اومده است میگه که ما یاد را استفاده میبرم رنگی اونا میگن که یک جاندار است که زورش بیا میگوزه سر میکنه که قفاش سر کنی اینا جایرای چیه بعد میگه یک چی داره که میگوزه دامت میگیره بعد سر کنه میتونه نفست میگیره دام کوتا میگن اورا دورا میگوزه دامت میگیرم جایره را سر کنه میتونه قفاش امروز یو همون جایره شده اگر زورشون اومدن گوزیده استن انا که میگه ما یاد خطی میزنیم ما یادر خطی میزنیم همین اوگروزا دیگه ما یادر خطی میزنیم آخران اوگروزاشون استفاده برده است با همه دشمنی بشریت نشین دوستای عزیز
ҳама каса саҳми хитона бигзорем ки то ки душмани башарият ба зону ва бигем ки яроқоша гирифта русо яъне бояд озод шавад. кӯшиши Украина на озод кардани Украина ҳаст имрӯз, озод кардани Қазоқистон, Қирғизистон, Тоҷикистон, Узбекистон ва аз он ҷумла худи Россияро озод карда истодааст. Украина ба ҷони худаш на танҳо замини Украинаро, балки худи русҳоро аз дасти Путин озод карда истодааст, аз дасти система озод карда истодааст. ҳозир Украина освободитель мира бигем ку халос чӣ намекунем, ошибка намекунем. Действительно Украина освободитель мира. Дунёро ай угроза халос карда истодааст ки и Америкарам угроза мекард, Европарам угроза мекард, ядер дорам. Ҳозир нами бизанад тишна кунад ку Украина надо давать звание освободитель мира от угроза. Дунё қарздор аст, Украина надо ку платить кунад. Дунё қарздор аст. барое ки дунёро ку аз угрозаи атом халос карда истодааст зада. ва аз он ҷумла тоҷику узбеку и тараф асосан бо тоҷикоро ку аз ғуломӣ озод карда истодааст. фаҳмидед? барои ҳам украинсоро вақте ки диден ку гуфтем сеқа чида салом битен ки барое ки шуморо халос карда истодааст, мову шуморо халос карда истодааст ва дунёро аз угрозаи атомӣ халос карда истодааст. хонатон обод бошад, фикр назартон метавонед зери комел бинависед. саломат сарбаланд бошед. دیگه از زیاد گفتنی ندارم براتون. شما باقی موندگیش بنویسید زیر کامنت. خدا نگهبانتون باشه.